so grand. From the reaches heights to Tour de France, you conquer every land with courage and resilience. ሰላም ከመይ ትኾኑ ክቡራት ተኸታተልቲ ሲኤም ኤክስትራ ሾው ዕለታዊ ዜና ስፖርት ሒዝናልኩም ቀሪብና ኣለና ንምክትታልኩም ብኽብሪ ንዕድም قديم تتصاوتاي كعسو أجري إيرترا إسماعيل محمد سعيد تمال سلوس عسر تحساس بزحدور حمام أم بس 74 عامتو أب كتما كرن عريفو قديم تتصاوتاي كعسو أجري إسماعيل محمد سعد بشحن شعات 250 أب كتما كرن توليدو أبو دمها مبعثان ما كلاين درجان تمرت دحر مقسامو بزنبرو كتر سمعت بنوس عدمي مس مزانو أب غانتا تتكرن كتصاوت كيلو قدامي تستسنبرا غانتا الهلال كوينا دحيرو بشحن شعات 200 شعات نابس مراب بمنصا مس غانتا حماسين كتصنبر كيلو نزا غانتا كساب شحن شعات 195 تساويتو أبز أوان هجرات غانتا إثيوبيا بسفلالي ودرها ساتيفو وتبشحن شعات 195 نابتقال لحرنة إيرترا تسلفه سوق قديم تتصاوتا إسماعيل كابو تشحن شمونتن جمير دمانا بهاجرو بمملات بستفلالي صفتات حلافنت نهزبون هاجرو متوفاينت زقل قله سبورتن أيو قديم تتصاوتا إسماعيل محمد سعد بعل حدارن أبو شدشن ولود نيو سنسرعات كبرو دمها سلوس عسر تحسات فرق مع التهاب كتما كرن سدرابيتو متصاوتون أفكرت كعسو أجرا بسرعة غلو بقبر تفسيمو هاجرا فدرشن كعسو أجري إيرترا فدرشن كعسو أجر زوا معك العنسبة مسوات قريم تتصاوتاي كعسو أجر إسماعيل محمد سعيد استسمعهم مرير حزننا قلته نسدرابيتو متصاوتون صنعاتي منه إيرتراوي تحمباسيت كريستينا راجين إيرتراو كلاب شامبيون محمباس على مهانجار الساتف مهلوا عمنا إذا حلف زيننا حبيرناكم من بارنا ذكريو إذا حمباسيت ربع عسر تحت حساسات تستمد بتول مدب كل تمت سارئي ناي 100 متر محمباس قدامي تخوينا تعويتا إذا حمباسيت نستسر أنا 5 متر نتسا محمباس مالت فري ستايل نسود داتا ب50 شمونتن كاليت 74 نقص كاليتن بمزامع عمنا متصاري ودرات قدامي تخوينا تعويتا أبستغل لي أقرا ودرات ناقرايت كانت إيرترا بموقال مقول الوصيد كتمسك بتسألات كريستينا كرام 10 تحت صوتا كتكايديا كم تمنا إذا حلفت حستونا زحبر نياو شامبيون إيرترا كتشعي سنة 4 نايل تسفاتين كابتان زحلفو كل تعمتات كتساتا لازن حل التريك ووتيو ناب سباينو عيد غانتا موفي ستاسة تنبيرو لون مسحداس كانتو اب كلمة لمداتن نايزا قتل عمت مرباتن مفلات اب سباينو عبزركب معسكر نايتا غانتا تترنيفو مهلاو حبيرناكم نيرنا نزرو عندها كل تكزي كعوتلو زخالنات نايل تسفاتين زقتل عمت شامبيون على مابتي زعندرو لواندا زكير بمخانو حدا كابتون بأقول علقم مترقي بزولو تقرادم ايو سباينو عيد موفي ستار دمان تمكروتات عوتات ناتنايل أبرواندا مركز كيراز قتل عمتها بترر تعاقبتات زاد تقالن ودرب منقد ناتنايل عوتك المسقب كابو بسترفة دمان هايسي عينت بكمت الله لعل أمنت يحيراتو لله كبر شامبيون إيرترا دفيزر كبنات نايل تسفاتين أب كلتا عمتات نايل دتريك جزيئو أب كادل إيفنس جريت أوشان رول ريس زحزو كالأيتر تاقل كابتو مامنا ولتر معكين تازلون وداس تقونا صفه زعابي درجيو ناتنا إلنا موفيستان مصنبارو بوقع درعمي بارو نزاق عن تابع أستراليا بزنبر نجزي بزقباء كفلت كيل إيه أبايلو علتمسو يحضرهم موفيستار حانت كبع بيت غانتات علمنا أبزا غانتات تنبيره أبر كتي بمهابوت سيتي كم محيشتهان تيلقو أب حتر تحقبتات لعول عقم زلن تقدرهم إيه نزوم زلو تسقطات كمز بزوم دميز دلي تسفاي قبر زقص العمت ناي فلمانا يولو ترعوتي كمزقب لو معمت أب كادل إيفانوس رول ريس كال أيتر تاب محز ناي فلم عوتن نمقابو تقاربين إره غانتا موفيستار يحدلات لين زل أمن الدما بمولو عوتات كقحسات تسفاي قبر كبلناتنا إل مزا سبانيا ويدغانتا فالماينا يولو ترعوتو كمزقب زلو كتر دليتن باقن قليتو نعم زرعي عدو مسامس جابانايت غانتا JCL تيم UKيو تتنبيرو أو درات كل تشعي سنة 4 كابزو دوم أوتوسفات تقردم تحدث كون إيرترا وحال نعاقب تقردم أي نعم زرعي بار كونتينيتال كلب كيوسر 6.5 كونتينيتال سايكلين تيم نبرمس JCL تيم UKيو تتنبيرو انكو حسب لبخاص مرلكا عدو موسى نعم زرعي بكل تشعي سنة حدث تخير الزرو عندها مساقرايت غانتا إيرترا سليفو دوم أوتسي دحر مسكاويو أبزغت العمت مس كونتينيتال غانتا كويكا تتنبيرو أب عمته ودر كلتش إنسان سستن كلتش إنسان 4 زاغان تاناب كيوسر 6.5 كونتيننتال تيم مستغيرتون بقعتو ريام مسارع أوفا يأتيها كتولادرو مريتا بتزهانو بقعتن تومكرون كأنهم أبتيها بزعمتها ورح سلسته أبغانا استخيرت صوتات ملا أفريقيا أنا غرايت غانتا إرترا وكيلو أبستاتا تفلو تعاوتي كرايتوري بصوتات ملا أفريقيا كلتش إنسان 4 كوين مسغانتو تسليفو أبستولادرو من حرم عدو برات كأ أبيكولا سان ريمون بينو قريسو قدامي كوينو كعوت كله أمني حرم عدو ودر مونت بينجيو كال أي أودر باسانو مونت غرا باسالساي أودر جراند بريكس سنتاريتا سالساي درجة حيث بمزام أبوديم كريب بقيعيو
ዝሓለፈ ዓመት ብዝኣከበቶ ነጥቢ እታ ዝበለፀት ጋንታ ናይ ዝዓመት ኮይና ተዛዝመት ጋንታ ዩኤኢ ኢማራትስ ካብ ታሪክ ፖጋቻ ወፃእን ዝረኽቡ ዓበይቲ ተቐዳደምቲ ኣበየናይ ናይ ግራንድ ቱር ውድድር ከም ዝፅመዱ ኣፍሊጣ። በዚ መሰረት ስጳኛዊ ክዋን ኣይሶን ብሪጣንያዊ ኣዳም ያተስ ኣብ ጆሮዲ ጣልያ ነታ ጋንታ ብፅምዳዊ መሪሕነት መሪሖማ ከኣትው እዮም። ኣዳም ያተስ ኣብ ዝሓለፉ ክልተ ናይ ቱር ዲ ፍራንስ ውድድራት ታሪክ ፖጋቻ ኣብ ምሕጋዝ ዝሕልፎ ተቐዳዳማ እዩ። ኣዳም ያተስ ኣብ 2023 ብዓወት ቬንጋርድ ኣብ ዝተዛዘመ ዙር ፈረንሳ ንቐዳመይቲ መድረክ ድሕሪ ምዕዋቱ ብጫ ማልያ ክለብስ በቂዑ ዝነበረ ኮይኑ ኣብ መዛዘም ናይቲ ውድድር ድማ ንቬንጋርድ ታሪክ ፖጋቻን ስዒቡ ሳሳይ ተርታ ብምሓዝ ኣብ ፖዲየም ደይቡ ዝነበረ ተቐዳዳማ እዩ። ኣብዚ ዓመት ንዙር ስዊስ ተዓወተሉ ኣዳም ያተስ ኣባል ዩኤኢ ኢማራትስ ካብ ዝኸውን ንፈለማ ግዜ ነታ ጋንታ መሪሑ ናብ ጁሮ ዲ ኢጣልያ ከቕንዕዩ። ኣብ ጁሮ ዲ ድማ ነቲ ብፅላሎ ታሪክ ፖጋቻ ተደቢኑ ዝርከብ ብቕዓት ከንፀባረቕ ሰፊሕ ዕድል ተዋሂቦ ኢሎ። ኣዳም ያተስ ድሕሪ ጁሮ ታሪክ ፖጋቻ ብምሕጋዝ ናብ ዙር ፈረንሳ ከቕንዕዩ። ፖርቱጋላዊ ጃኦ ኣልሜዳ ኣብዚ ዓመት ስፖርት ሓደ ካብቶም ቀንዲ ሓገዝ ታሪክ ፖጋቻ ክኸውን ብክለቡ ተሓሪሩ ዘሎ ተቐዳዳማ እዩ። እዚ ተቐዳዳማ ኣብ ዙር ፈረንሳ ምስታፍ ርጉፅ ክኸውን ከሎ ታሪክ ፖጋቻ ህላውነቱ ኣብ ቮልታ ስጳኛ ዝረጋገፅ እንተኮይኑ እውን እግሪ ብምስዓብ ኣብቲ ውድድር ክፅመድ ልዑል ግምታት ኣሎ። ዩኤኢ ኢማራትስ ናብ ሚላን ሳንሬሞ ሒዛቶ ተኣቱ ጋንታ ዛጊት ብወግዒ ሓበረትን ዕቑር ዓቕሚ ከም ዘለዎ ዝንገለሉ ስጳኛዊ መንእሰይ ፓብሎ ቶረስ ድማ ናይ ፈለማ ናይ ወልዱ ቱር ውድድር ኣብ ቱር ዳውን ኣንደር ከካይድ እዩ። ከም ተቀዲሙ ኣብ ላዕሊ ዝተገልፀ ስጳኛዊ ወዲ 22 ዓመት ክዋን ኣይሶ ኣዳም ያተስ ጁሮ ዲ ኢጣልያ ዘዕወተሉ መንገዲ ኣብ ምጣሕ ብክለቡ ተሓሪሩ ዘሎ ተቐዳዳማ እዩ። ህላውነት ኣብ ዙር ፈረንሳ ርጉፅ እኳ እንተዘይኮነ ኣብ ቮልታ ስጳኛ ከም ዘይሳተፍ ግን ጋንትኡ ወግዓዊ ጌራ ኣላ። ክዋን ኣይሶን ህላውነቱ ኣብ ጁሮ ዲ ኢጣልያ መልኪቱ ኣብ ዝሃቦ ሓሳብ ካብ ቻምፒየን ዓለምን ቻምፒየን ኤውሮጳን ብተወሳኺ ጁሮ ዲ ኢጣልያ ሓደ ካብቶም ሸቶታተይ ናይ ዝዓመት እዩ። ታደይ ናብ ጁሮ ዲ የምርሕ ኣይምርሕ ብዘየገድስ ኣብኡ ዝምርከስ ተቐዳዳማ ይኮንኩን እንተደኣ ዝኸይድ ኮይኑ ኣብ ሓደ ክንከይድ ኢና ክብል ገሊጹ። ታደይ ፖጋቻ ዛጊት ኣብ ዙር ፈረንሳ ደኣ እምበር ኣብቲ ክሳተፈሉን ክዕወተሉን ትፅቢት ዝግበረሉ ቮልታ ስጳኛ ህላውነቱ ዛጊት ወግዓዊ ይገበረን። ማዕከና ዜና ብሽክለታን ዘረባታት ክዋን ኣይሶ ከልዕላ ዝወዓላሉ ቀንዲ ምኽንያት ኣብ ዝሓለፈ ዙር ፈረንሳ እቲ ስጳኛን ታሪክ ፖጋቻ ንኽሽክል ድሕሪ ምሕንጋድ እዩ። ካብቲ ግዜትን ድሓር ድማ ኣብ መንጎ ታሪክ ፖጋቻን ክዋን ኣይሶን ዝነበረ ምሕዝነት ፅቡቅ ከም ዘይከደየን ዝገልጻ። ኣይሶ ግን ነዚ መግለፂታት ካብ ሓቂ ዝረሓቐ ምዃኑ እዩ ገሊጹ። ንሱ ኣብ መግለፂኡ ድሕሪ ዙር ፈረንሳ ምስ ፖጋቻ ዝተወሰነ ግዜ ተራኸብናን ፀኒሕና ግን ኣብ ካናዳ ተራኺብና ንበይኑ ረኺበ ድማ ብዛዕባ እታ ብሜዳታት ዝግለጽ ግን ከዓ ሓቂ ዘይኮነ ብዛዕባ ርክብና ዝምልከት ጉዳይ ነፂረሉ። ንሱ እውን ንዘረባ ይተረድዩ ኣብ እዋኑ ደስ ዝበለን ዘረባ ተዛሪቡ ንክብል ክዋን ኣይሶ ምስ ታሪክ ፖጋቻ ዘለዎ ምሕዝነት ከም ቀደሙ ስጡም ምህላው ገሊጹ። ኣብ ጁሮ ዲ ኢጣልያ 2025 ክዋን ኣይሶን ራብዓይ ግዚኡ ኣብ ናይ ግራንድ ቱር ውድድር ክዝውር እዩ። እዚ ስጳኛዊ ተስፉ መንእሰይ ድማ እቲ ዝጋዋሕ ዘሎ ተሳትፎ ቬንጋርድን ሮግሊችን ኣብ ጁሮ ዲ ሓቂ እንተኮይኑ ምስ ኣዳም ያተስ ብምዃን ኣንጻሮም ክጸምድ እዩ። ኣብ ዝሓለፉ ሰለስተ ናይ ግራንድ ቱር ውድድር ውፅኢታት ክዋን ኣይሶ ምስ ንዕዘብ ኣብ 2022 ቮልታ ስጳኛ ኣብ ናይ ውልል ግዜ ሳልሳይ፣ ኣብ 2023 ቮልታ ስጳኛ ኣብ ናይ ውልል ግዜ ራብዓይ። ኣብዚ ዓመተ ስፖርት ንፈለማ ግዜ ኣብ ዝተሳተፈሉ ዙር ፈረንሳ ድማ ብሰንኪ ዘጋጠሞ ከቢድ ሕማም ኣብ መበል 13 መድረክ ውድድሩ መቁራፁ ዝዝከር እዩ። ጋንታ ዩኤኢ ኢማራትስ ቲም ዝሓለፈ ዓመት ውድድር ኣብ መንገዲ ዝተፈላለዩ ተቐዳደምታ 81 ዓወታት ኣመስጊባ ካብዚ 25 ጥራይ ብታሪክ ፖጋቻ ዝተመዝገበ እዩ። ቤልጅማዊት ጋንታ ሶዳል ኩክስቴፕ ካብ ዝቕፅል 1 ዓመታት ሒዛ ምስቲ መስራቲኣ ዝኾነ ማናጀራ ፓትሪክ ሌ ፋቨር ክትፈላለ ምዃና ብወግዒ ኣፍሊጣ። ኣብታ ጋንታ ከም ቺፍ ኦፕሬተር ኮይኑ ክሰርሕ ዝፀንሐ ዮርገን ፎሮ ድማ ንቦታ ሌ ፋቨር ተኪኡ ንዕለታዊ ንጥፈታት ናይታ ጋንታ ክከታተል እዩ። ሶዳል ኩክስቴፕ ነታ ኣብ 2023 ዝመስረታ ተቆናፃፊት ዓበይቲ ዓወታት ንክትከውን ዘብቅዓን ዓላሚኣ ዘለዋ ምስጋና ኣኽብሮትን ምስጋናን ብምግላፅ ኣብ ቀጻሊ ህይወቱ ድማ ዓወታት ሳልጦን ተመንያትሉ። ሶዳል ኩክስቴፕ ኣብ ትሕቲ ሌ ፋቨር ልዕሊ 1000 ዓወታት እያ ተጎናፂፋ። ካብዚኣቶም 22 ናይ ሞኒዩመንት ዓወታት ኣብ ናይ ሓደ ግራንድ ቱር ዓወት፣ 124 ናይ መድረክ ዓወታት ግራንድ ቱር፣ 3 ናይ ኦሎምፒክ ወርቂ መዳልያታት፣ 19 ናይ ቻምፒየን ዓለም ወርቂ መዳልያ፣ 4 ዓወታት ቻምፒየን ኤውሮጳ ይርከብዎም። ኣብ መወዳእታ ተወሳኺ ዜና ኣብ ሊግ ስሎቬንያዊ ፃወት ሓደ ስሙ ዘይተገልጸ ናይጀራዊ ተፃዋታይ ወናን ናይታ ፃወተላ ክለብ ጓሌይ ኣትኒስ ካለይ ብምባል ኮንትራት ተቀዲዱ ካብታ ክለብ ከም ዘባረሩ ተገሊጹ። ኣብዚ ሕጂ እዋን ናብ ሃገሩ ናይጀርያ ተመሊሱ ብዘይ ስራሕ ከም ዝርከብ ዝገለጸ ተፃዋታይ እቲ ጉዳይ ብሌት ክልቴና ዝተፈጸመ ነገር ክነሱ ስድራ ቤት ናይታ ጓል ግን ምስኡ ንኸይትራኸብ ከም ዝከልከልዋን ኣብ ኩሉ ማሕበራዊ ሚድያ ብሎክ ክትገብሮ ከም ዘገደድዋን ብምሕባር ንውሳኔኦም ዳግመ ምትገብሩሉ እንተዘይኮይኑ ግን ጥርዓኑ ሒዙ ናብ ፊፋ ከም ዝቐርብ ገሊጹ። እዚ ወናኒ እቲ ናይጀራዊ ኣብ ክንዲ ኣብ ሜዳ ኣብ ገዙ ኣትዩ ኣብ ጓሉ ሸቶ ብምዝጋብዩ ግሁነስ ተፃዋታይ ኣባሪርዎ። ክቡራት ተኸታተልትና ነዛ ቻነልና ሓደሽቲ ዝኾንኩም ላይክ፣ ሼር፣ ሳብስክራይብ ብምግባር ሰዓቡና። አንበሳ ቢበዓል ስረ አንበሳ
أنبسا بني بعال سره أنبسا أنبسا بني بعال سره أنبسا